نعاودو نولو دونك لي بروبريتي شيميك تاع لي اسيد gras. دونك نبداو بلا بروبريتي liée à la fonction carboxyl COH. كيما قلت دونك حنشوفوا لي بروبريتي liées لهاد، نشوفوا لي بروبريتي شيميك اللي نقدروا نابليكيوهم هنايا ونشوفوا واش يصرى للسي او اش ديالنا. فوالا لا فورماسيون دي سيل. La formation des sels, bon, fait la partie حنقرا لكم une vidéo في les suggestions اللي راهم حابين يزيدوا يتعرفوا. La formation des sels واش معناتها؟ saponification ولا بالعربية التصبن. دونك اللي يحبوا يخدموا الصابون وكلش، كاين بزاف بنات على بالي يحبوا يخدموا لي صابون على ميزون اكسيتيرا، دونك لازم يفهموا هذا لو برينسيپ. Donc, وشنو هو donc هاد le savon? C'est que un sel minéral d'acide gras ou savon soluble dans l'eau qui ont des propriétés moussantes mouillantes. Donc, كي نحكموا البوتاسيوم ديالنا ou bien ال NaOH ديالنا، d'accord، كي نزيدوا ل 1 acide gras ولا 1 gramme de lipide، يولي لنا savon. bien sûr كاين d'autres procédures s'échauffement, le chauffage تاع les solutions ديالكم etc. donc عبالكم les savons solubles dans l'eau donc يدوب في الماء وعنده des propriétés moussantes et mouillantes. moussantes معناتها الرغوه، voilà mouillante c'est الرطبه. دونك شوف هنا لا كاين اون نوسيون لازم تعرفوها، سي لانديس دو سابونيفيكاسيون. واش معناتها لانديس دو سابونيفيكاسيون؟ يعني بور البنات ولا اي واحد يحب يخدم الصابون لازم يكون عنده اون ايدي على لانديس دو سابونيفيكاسيون. واش معناتها؟ معناتها لا كونتيتي اللازمه من كا او اش ولا ان او اش باش نسابونيفيو 1 غرام دو ليبيد ولا داسيد غراس. شحال لازمنا ميليغرام تاع كا او اش ان او اش. كاين عباد ما يعرفوش يحسبوه، يروحوا لواحد لي سيت يقول له فوالا عندي تال غرام داسيد غرا ولا تال غرام دو ليبيد، عطيني لانديس دو سابونيفيكاسيون ديالنا. داكوغ دونك ان اسيد غرا بلس كاواش ولا ان واش مدنا سال مينرال. كي يقولوا لكم مدوا لي لا رياكسيون، فاسي لا رياكسيون. هنا لا شين اليفاتيك تاع لاسيد غرا ديالكم سي CH3 CH2N COH بلس كاواش ولا ان اواش، يمد لكم CH3 CH2N COO- K بلس ou Na بلس بلس H2O. داكوغ parce que من داك يسقسوا لكم مدوا لي لا رياكسيون. voici donc la réaction. R c'est la chaîne aliphatique, COO KOH ou la NaOH, R COO- K+, c'est la tête hydrophile اللي هي هذه. toujours la tête هذه هي hydrophile، toujours جهة COOH هي la tête hydrophile. هنا نجيو للحسابات. هنايا ES، هنا ES l'indice de saponification c'est KOH. معناتها PM تاع KOH اللي هي 56 fois N c'est le nombre تاع KOH اللي تسمى كي تيتيليزيو un seul acide gras تحققوا un seul KOH. d'utiliser 3 acides gras تحققوا 3 molécules تاع KOH. donc نضربوا PM fois 3 ولا fois 2 ça dépend fois 1 gramme. 1 gramme c'est 10 puissance 3 sur le PM تاع l'acide gras ديالنا. نمد لكم un exemple. par exemple لو كان نجيو نحسبوا l'indice de saponification، لو كان نجيو نحسبوا l'indice de saponification تاع acide arachidonique. L'acide arachidonique, c'est C20H, C20H32O2. Voilà. واش نديرو هنايا؟ le PM تاع l'acide arachidonique كيما فيه تحسبوه في الشيمي سي باغ اكزومبل ديرو 20 fois 16 باش تحسبوا الكربون، ومن بعد بلس 32 اوكي بلس 16 fois 2 تسمى البي تاع الاو2 ديالكم تصيبوا نورمالمون 304 غرام. نجيو نحسبوا لانديس دو سابونيفيكاسيون. نديرو 56 عندنا اسيد كرا واحد هنا فوا ان تسمى واحد فوا دي بويسونس 3 على لو بي ام تاع لاسيد كرا ديالنا اللي هو 304 égal نصيبو 184,21. هذا هو l'indice de saponification ديالكم. دوكا ندوزو on a toujours les propriétés liées à la fonction carboxylique COH. Nous voyons les réactions les touchées COH. Donc la deuxième réaction c'est la formation d'esters. Les acides gras réagissent avec l'alcool pour donner des esters. هنا واش معناتها؟ هنايا باش يتفورم لنا ليبيد لازم تصير لنا اون استيريفيكاسيون. معناتها لاسيد غرا ديالكم يلصق مع الالكول باش يمد لكم ليبيد. تسمى هذيك لا رياكسيون باش يلصق لاسيد غرا مع الالكول باسكو قلنا بلي ليبيد سي لونيون تاع موليكول دالكول بلس اسيد غرا. تسمى باش يلصق الالكول مع لاسيد غرا لازم تصير لنا اون
estérification وتصرنا هنا par exemple la libération تاع H2O تصرنا l'estérification. donc هنا لو كان تجيو تشوفوا هنا الجليسيرول سي الكحول تسمى هنا صرات اون استيريفيكاسيون اللي قعدنا غير COO. اوكي الاش راح صرات لنا اون استيريفيكاسيون باش تصرا لنا لا فورماسيون باش تصرا هاد لا ليزون انتر الكحول اي اسيد غرا. ومن بعد نعاودو نقولوا لها هاد لا ستيريفيكاسيون. دوكا كملنا مع لي بروبريتي شيميك مع لا بروبريتي ليا على فونكسيون كاربوكسيل COH. دوكا ندوزو لحاجه واحده اخرى نشوفوا لي بروبريتي لي على دوبل ليزون معناتها لي رياكسيون اللي يقدروا يصراو اون دوبل ليزون. هنا اول رياكسيون سي لاديسيون او بيان لا ريدكسيون دي زالوجين. هذه كامل حتشوفوا خصائص عندها علاقه مع لا دوبل ليزون. هاد لي زالوجين سي لو بروم ولا اليود اللي تعرفوه الاي 2 يتفيكساو على دو كربون بورتور دو دوبل ليزون. واش معناتها هاد الاي 2 يحكي باغ اكزومبل شوفوا هنا هاد الاي 2 هنا عندنا دوبل ليزون هنا عندنا دوبل ليزون. هاد الاي 2 جاي يلصق وين كاين دوبل ليزون وماذا سي اش منا وسي اش منا يولي عندهم اي دونك الاي 2 هنايا اي يروح واحد منا يولي هكذا. هادي سي لاديسيون دي زالوجين. اوكي دونك الاي هذا بيان الانديس تاع يود سي لا كونتيتي دو فيكسي par 100 grammes de lipides ولا d'acide gras. Elle permet d'évaluer le degré d'insaturation d'acide gras. تسمى هاد الاي تعطينا اون ايدي شحال عندنا من دوبل ليزون تمد لنا تعطينا اون ايدي شحال عندنا من دوبل ليزون. اوكي سي واش نديرو دلتا او بيان دوبل ليزون لو نومبر دو دوبل ليزون فوا لو بي ام تاع الاي 2 فوا 100 على البي ام تاع الاسيد غرا. دوكا ندير لكم ان اكزامبل توجور في لاسيد اراشيدونيك. على بالنا بلي لاسيد اراشيدونيك عنده 4 دوبل ليزون هادوك. دونك واش نجيو نحسبوا الاي ديالو ايغال 4 fois 254 fois 100 على le PM تاع l'acide gras ديالنا c'est 304 égal. دوك هنا تحسبوا نورمالمون طيح لكم 334,21 هذا سي لانديس تاع ديود ديالكم. فوالا دونك كل ما يكون لانديس هذا كبير كل ما يكون لو نومبر تاع دلتا كبير. يفو سافوار كي ما يكونش عندكم اون دوبل ليزون او بيان يكون عندكم ان اسيد غرا ساتوري لو اي يكون زيرو. اوكي تري بيان. دوكا لاديسيون تاع الهيدروجين بون هاد لا رياكسيون ما طيحش بزاف. واش معناتها ان اسيد غرا يقدروا يتفيكسيو عليه دو اتوم تاع الهيدروجين سور دو دوبل ليزون. يتسمى كابابل يكون عندنا ان اسيد ان اسيد غرا انساتوري عنده دوبل ليزون ويولي لنا ساتوري كيما لاسيد اوليك ولا لاسيد ستياريك باسكو ديجا على بالنا لاسيد اوليك وستياريك عندهم سي 18. alors et l'acide stéarique. donc نشوفوا la réaction d'oxydation ديالنا. اوكي هذه سي لا بلوز امبورطونط. كي يكون عندنا دوبل ليزون تقدر لاسيد ديالنا هذاك غا يتقيسوا اون اوكسيداسيون. دونك لي برودوي فورمي بار اوكسيداسيون سون ديفيرون سولون لو نومبر تاع لي دوبل ليزون d'acide gras et selon la nature تاع l'oxydant bien sûr. كاين اول اوكسيداسيون سي لوكسيداسيون ميناجي وين لاسيد غرا انساتوري تاعكم زيدوا له ان بيراسيد يعطينا ان ايبوكسيد. ريغاردي هنا لاسيد غرا زدنا له هذا البيراسيد اللي هو RCOOH يمدنا époxyde شغل يديرنا un pot d'oxygène. il faut savoir بلي هاد l'époxyde il est très nocif pour notre santé ويديرنا un stress oxydatif ويديرنا des maladies graves comme le cancer. على بها يقول لك الاكسده مش مليحه ولازم نشربوا des antioxydants comme le vitamine C etc pour éviter telle ou telle réaction تفاداو هاد الاكسده اللي تصرالنا. داكوغ دونك هادي باش تعرفوا برك. دوكا لوكسيداسيون اللي تهمكم بزاف voilà c'est l'oxydation poussée. L'oxydation poussée قال لك هنا un acide gras insaturé s'oxyde facilement à l'air. كيما على بالكم كاين بزاف دي برودوي كي تنفتحوهم يقيسهم الهواء يولوا ماشي ملاح. هنا parmi ces les acides gras insaturés sont fragiles ويقدر facilement oxyder à l'air. لازم نutiliser un antioxydant pour les conserver. il faut savoir qu'il y a une réaction il y a le permanganate de potassium اللي هو كامانوكات. En solution alcaline, deux acides par coupure de double liaison يمدولنا. تسمى capable تسمى une double liaison يمدلنا un monoacide
et un diacide. Wesh معناتها un monoacide, wesh معناتها un diacide. Voici une chaîne aliphatique تاع la formule هنايا semi développée تاع l'acide gras ديالكم. Voici une double liaison. هنا الكمانوكات يجي يدير لنا هنا اكس هذا في الدوبل ليزون. داكوغ يمد لنا هذا سي ان اسيد غرا مونو انساتوري دونك اون سول اون سول دوبل ليزون. يتسمى وين يقطع الجهه تاع سي اش هنايا يمد لنا سي اش 3 سي اش 2 ان سي او اش مونو اسيد باسكو عنده اسيد واحد. وين كاين سي اش سي اش ثاني يمد لنا اش OOC CH2N COH. Regardez, on a deux COH, elle a bien ce diacide. D'accord. Il faut savoir que le nombre de diacides formés, il dépend du nombre de doubles liaisons. Si vous avez deux diacides, vous avez deux doubles liaisons. Il y a trois diacides, vous avez trois doubles liaisons. Donc, je vais vous donner un exemple. L'exemple de l'acide palmitoléique. فوالا جا كوبرنا هنا في الوسط مدلنا سي او واش. وهنا باش ديروا الديفيرونس انتر سي واش الاخراني وسي واش اللي منا هذا ديروا او اش او او سي وهنا سي او واش. هذا هو لو دياسيد. دونك عندنا دياسيد واحد باسكو عندنا دوبليزون وحده. دوزيام اكزامبل تاع لاسيد لينوليك عنده دو دوبليزون تما كمان جا قطعنا في لي دوبل ليزون ديالنا. دونك مدلنا سي اش 3 سي اش 2 4 سي او واش معناتها هنايا سي او واش ومن بعد هنا وهنا اش OOC COH plus HOOC CH2 7 COH. On a deux diacides donc deux doubles liaisons. Voilà, j'espère que vous avez tout. Elle a bien compris comme le nombre de diacides formés dépend de nombres le double liaison. C'est qui يقول لكم عندنا deux عندكم معناتها عندكم un acide gras deux double liaisons etc. Après l'oxydation par Kamano 4, le nombre de diacides formés égale le nombre de doubles liaisons. Voilà. Alors, une partie importante, c'est la propriété physique des acides gras. Pour la propriété physique des acides gras, on a la solubilité. Quand la tête des acides gras qui portent la fonction carboxylique COH est polaire. Donc, on a donc la fonction carboxylique, la fonction carboxylique et la partie hydrophile. D'accord. هنا واش قال لك la chaîne carbonée est apolaire que hydrophobe كيما راكم تشوفوا le que hydrophobe. هنا كاين un acide gras insaturé هنا acide gras saturé donc عندكم تاع hydrophobe. قال لك كل ما يكون لو نوم تاع الاسيد غرا تاعكم طالع l'insolubilité فلو تكون يكون insoluble فلو وكل ما يكون الاسيد غرا ديالكم لو نومبر تاع لي كربون ديالو حابط il est soluble فلو. وثاني كل ما يكون لو نومبر تاع لي اسيد غرا بزاف يكون soluble dans les solvants organiques اللي هو البنزين. هنا سي جوست باش تعرفوا عندكم بوين دو فيزيون. لو بوين دو فيزيون معناتها شحال لازم لكم من تمبيراتور باش ان اسيد غرا يولي لكم ليكيد كيما الزبده. كيما على بالكم الزبده كي شفتوها كي تكون بارده راهي تكون شويه يابسه اون فوا تلحق une certaine température دوب. قال لك لو بوين دو فيزيون سي لا température à laquelle une molécule passe à l'état solide à l'état liquide. من l'état solide à l'état liquide. قال لك كل ما يكون بوين دو فيزيون كبير هذا كل ما يكون لو نومبر كبير تاع الكربون وكل ما يكون دونك لو نومبر دو كربون تاع حابط بوين دو فيزيون يكون حابط. مثلا ماشي لازم لكم بزاف تمبيراتور باش يولي ليكيد. قال لك لي اسيد غرا ليكيد à 20 degrés si le nombre تاع الكربون ديالهم inférieur à 10 كيما l'acide butyrique اللي عنده 4 كربون عنده 4 كربون و solide كي يكون لو ان ديالهم لو nombre de carbone supérieur à 10 كيما l'acide stéarique تاع لي بور. فوالا. après قال لك كل ما يكون un acide gras est saturé كل ما يكون ان اسيد غرا ساتوري كل ما يكون لو بوين دو فيزيون ديالو طالع وكل ما يكون ان ساتوري يكون بزاف اللي عنده بزاف لي دوبليزون كل ما البوين دو فيزيون يكون ديالو هابط. فوالا جيسبر فهمتوا هاد لا بارتي. موالفه فريمون نقعد بزاف باش نفهم لي ستوديون ونعاود سا باري ان بو بيزار هكذا كيما كاش اون انتراكسيون انتر enseignant étudiant mais j'espère فهمتوا هاد la partie. voilà. نعاودو دونك نشوفوا des exemples باش نشوفوا l'indice I et l'indice de saponification. par exemple l'acide gras saturé ديالكم CnH2
NO2, pardon, c'est l'acide arachidique. L'acide arachidique saturé. Est-ce que un indice I عندوش bon indice I قلت لكم par rapport les doubles liaisons. Donc on dit l'indice ديالو I 0 parce que pas de double liaison parce que saturé, pas de double liaison. دوكا لو كان سوبوزون هذا الاسيد ما عندنا اسيد اراشيديك عندنا اسيد اراشيدونيك اللي هو عنده 4 دوبل ليزون اللي هو سي 18 اش دونك اراشيديك سي اش 40 H40 بعد نعاود نكوريجيها arachidonique c'est H32O2 c'est acide arachidonique عنده 4 double liaisons donc c'est 24 double liaisons delta عنده في 5 في 8 في 11 وفي 14 des double liaisons donc نعاود نوريهم لكم بالبيان باش تشوفوه. Voilà. Regardez l'acide arachidonique. عنده في الcinquième carbone عنده double liaison في الhuitième في الonzième et 14e. Voilà. Alors, le cas de نحسبوا l'II dialo, le PM moléculaire dialo, c'est 304. Ok, le nombre de double liaisons, c'est bien 4. Parce que déjà, la l'II, c'est delta fois PM tel I2 fois 100 à la PM tel acide gras. Donc, 4 double liaisons fois 254 fois 100 à la 304, on sait 334,21. Le cas où نحسبوا IS, l'indice de saponification. Donc, le nombre de KOH utilisé, c'est 1, parce qu'on a un seul acide gras. Donc, fois 56 fois 10 sur 304, il me donne comme 184,21. Un exemple, par exemple, il me donne comme hypothèse. Il y a un acide gras fixe dit 1016 grammes d'iode. هذه حاجه الاولى باسكو قلت لكم هالليكزامان ماشي نقول لكم هكذا احسب لا يعطيكم دي زيبوتيز ماشي دي زيبوتيز يعطيكم نعفايس وانتم اللي لازم تجبدوا لاسيد كرا ديالكم. قلت لكم بلي لازم دي زيكزارسيس باش تزيدوا تفهموا. ويقول لك ثاني بلي KMNO4 réagit sur cet acide gras ويليبيري لكم un monoacide à 6 carbone, un diacide à 5 carbone et 3 diacides à 3 carbone. hop ما تفطنوا الحاجه او عندكم 3 عندكم 4 diacides واحده و3 عندكم donc 4 diacides. قلت لكم باللي كي le nombre des diacides reflète ou bien dépend du nombre des double liaisons. شكون اللي عنده 4 double liaisons باين l'acide arachidonique. Donc soit un nombre de molécules thalliode fixées c'est 1016 على 254. donc حنا عطاونا ديجا هنا الانديس تاع اليود ديالنا c'est 1016 على 254 ونجبدوا لي دوبل ليزون ديالنا سي 4. فوالا دونك هذه كابابل ندير لكم هو الاي اي وانتوما تجبدوا لو نومبر تاع دوبل ليزون. مي هي في ليكزامبل هذا راهم ندير لكم شحال كاين من دياسيد ما تعرفوها تحسبوها تجبدوها. فوالا دونك حندير لكم كثر لكم بزاف لي زيكزارسيس في هذا لو شابيتر. ان شاء الله عجبتكم هاد لا فيديو. استناو لي زوتر فيديو ان شاء الله وين ندير لكم لي زيكزارسيس. الوغ si vous avez une remarque, des commentaires, ou là, n'hésitez pas parce que je suis très ouverte. نحب كي نسمع les commentaires ديالكم نشوف les remarques تاعكم parce que كاين اللي بعثوا لي des remarques et j'accepte les remarques parce que كاين بزاف من داك نغلط على بالي كي كون نكتب هكذا نكون نزرب على بالي سي ترو بيزار جايتني بزاف بيزار نكمل ان كور دون 40 ولا 5 ولا 30 minutes parce que sincèrement كنت نضرب 3 heures مع les étudiants تاعي باش نفهمهم ونعاود سي ترو بيزار. من لا غالب جي تروفي بلي هذه لا ميور فاصون باش تفهموا كامل. نيزيتي با تبعتوا لي لي كومونتير و لي جيم وتابونيو لا شين بيان سور.